السلام عليكم ورحمة الله وبركاته أصحابتا قيمها إيقايا إشرف نغمدون كسو دبادا ومركلا إيو إسكسو نقشو عن أنيقو عافماد قبيدكو عافماد قبتين وحان إذين لا يهي سو نقشو عن سو نقشو عن واتكم ها سنتهين مروال بو سائي قرب إستاك سنتهين ووح ألال عاد إيقا بتين إذي كاردايا حاسنو حير كارو هبادة سر نقية هبادة سر نقية anigoo ah halka aad nagala socoto waa hee igiriska ndaalo okay ku soo dhawow saaxib qisi yar oo gaaban waa qisi yar oo gaaban oo ka dhacday albirri وحافظة البري وحافظة كمد إيه ودتك دقن بوشليدة بوشليدة دتك أو دقن واي البري كمد إيه لأن يرى الصوماليات ويل الصوماليات أيام عنا دعادة لياب له أيام كل دعادي دعادة الصو إيه لنكا مقدراتك وتقانين أصحاب تجاتك عنتو sheekadan waxa ku socota asxaabta oo jaadka cunto ayay ku socotaa maxay yeelada asxaabta oo jaadleyda ah oo jaadka cunto balwada le ayaa wax idinka sheegi rabaa maanta nolo joog saaxib adaad adiga horena u joogtay laagta sheerta qoraal qurux badan wanaagsan oo na dhiirigelinayo haddaan ugu soo dirtina subscribe kambalaalkan furo wax walba aad soo gelin si aad oo kugu soo aruuraan mobilka markasta markii furtid baa kusoo dhacayaan waa kusoo dhacayaan iyo wax badan eh waaye sheeko yar ayaa ka hayaa wiil degan albirri booshish ka mid ah ayaa waxaa nool wadaagtay xaaskiisa sheekadaasoo ah waa sheeko oo qiso leh oo ninkaasi ku dhacday waa dadka muqayilka balwada jaadka sigaarka waxa dhibaatada ay leedahay ayaa maanta ka hadleynaa balse adiga balwada hore muu isticmaashay mise ما أركتي دات استعمالا يان ما أنت وحالغوها يا نم بالودة إسرع سيي أو آد أعنو أو إن بعادي هن أيا وحاكود عادي إنو سرقانك كبتي سرقانك كبتي سرقانك كبتي جات إسكو دل دلي إسكو دل دلي محاكود عاي واد waxa ku dhacay adiga lacal jaad hadda cunu leed oo sirqaan ka bato asxaabta muqayilka ee oo jaadku cunto mid ka mid ah in macnaha sirqaankii ka batay sirqaankii ka batay soo uqaylay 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 suuliya loo baahnaa sida ay sheegeen dadka muqayiliinta ah jaad markii la cuno waa laka kaadiyaa kaada badan oo leeyahay la dhahay ninkan kaada markii qabatay cunugtiisi iyo agtiisi jiifti ilaan waa marqaan cunugtiiyaa waxaa loo maleeyay caag saddex le muskushaa loo qaatay garabkaa loo qabatay muskushaa loola galibay cunugtiiyaa macnaha saddex loo maleeyay aa muskul loo qaatay waa idin soo wadaa waa idin soo wadaa waa isla arki doontiin maamada oo ninkaas qabo waxaa soo geli doonaa qadka taleefonka
وين نلو ذاك الساعة وأصل أرك الدوتين أوكي ويلي جاي مأركن جاد لي العمى سكريد لي الأخا لكس عنك أرتشي يا بالود درت هذي عنك جاء معنا قربك خبر معنا عايز سدح الأملاي مسكش وقاله الدنيا وحل أركين أملا والعباد بالله إلهك ما قلني إلهك ما قلني وأنت جاتك عنا سنة وحلا يا هاي إله سوها نونيو بس ما أنت وحان إذا لو ذاك دونا فيديو أوكي وأنا يا رب بدن وبالود استعماشو dan yar badan oo balwad isticmaasho dhalinyarada wali buu way kala dareen yihiin qaar macnaha waxay ku cunaan haatan bad sidii loo sheegay dhankaas oo kenyaatiga ay u badan yihiin iyo arabta waakan kan waakan intaas doonyay kan inta doonyay lamada daan ajaar lagu cunaa hungurun saas ma loo cunaayo yaa okay marka asxaabta waa isla wadaag doonaa waa arki doontiin bal horta video wax yar aan idin daabashiyo واصحاب بدن وا باشالان اصحاب مقيدك ولي وي كلا دغنيين قار بدن ايا معناها اسرع سي بلودا قار ايا معناها بلودا وحي اي كعنان بحال لا دحايو تامبوك تامبوك وحل دحايو ايا جيرو او جادك لو عنو تامبوك جيرتو كو كلا وحا جيرتو او مغيسا اي مقنه بلاعه واجرتا اذن بلاعه داس واجرتا اها او تن لجيده بروت والو انا جات اذن والو انا سكريت كوا كسينابو دد بلنا معناها وحيالهاس جيرو كوودا مرقامان وركا وريا اذن كدالنا اصحابتا بل هورتا مركا قدك تليفونك اسو غري دونا نينكاس مامدي اسيغ او قوي ايا نو شكينيسو waa qisada ku dhacday sheekadan waxa noo soo sheegay ayada ayaa ku soo kacday ninkeed oo siisito cunugteedi oo macnaha garabka laga siibado oo cunugtiina soo kacdiyo oo inaysu asigana maqleenin oo cunugtiin lugaha filq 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 siiyas ayaa suulud isii wata waana la arki doontiin maamadaas ayaa noo sheegtay way istaagtay ninkii ay ka dawaraday ninkii waxa arabta musqusha oo xii galay waxa la cunugta anta wada cunugta aabi cunugta waaye alaala cunugta waaye aabi cunugta aabi maaka warin asan aabi cunugta u soo dhahay cunugtii dabka soo siitay waa cunug ma wataan cag saddex la wataay cunug ma wataan cag saddex la wataay ilaa cunugtii ka soo qaadato gurigeeda kaasatay markaas ana ilisa wadaagti balse hadda awaco okay awacno maamada hello assalamu alaykum wa alaykum ayye maam halim iwaran warona alhamdulillah caafimaad kuwa okay wa idris kuwaye wa idris ka qofka kula hadlaayo wa arantii aa ii sheegtay aa hadertaan ku gudujiraa oo adiga kugu dhacday balse adiga marka hore meesha aad degan tihiin bal dadka la wadaag ya halkaad degan tihiin idinka hawada buuxone hawada hadade maasha degantihiin waa xaafad aad degantihiin oo arintu kugu dhacday albiri
وافهم البريا دقنتهين مركا دادك بل لو ذاك أرنتان وأذيك كوغل عدي عنوك أذيك آد الشي وأملي أبهت عكس دحل أسيب أملي ومسخوش أوقاتي بل دادك إيه أغشا كاي هل إيه لبا إذا هم قدرنا حالي هرت نقافو إما يبقى الجعل وصول بطي وافهم عنوك كنا أسيب تجيب في أسنا ما يسوق قيلة يبقى الجعل وصول بطي وقيلة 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 وسخونا أبال عنوك كنا يبقى عندك خبصر سبحان الله عنك دلي اي وحو املي عكس دخله مسخش او قاد سمان مسخش او قاد هاي انت سيان انت ما وطا عكس دخله وطا عكس دخله انت سيرنا وطا اسي انت سي انه مقابل انا عكس دخله وطا انا بس اقول مو انت انا بس سوق قاد ادي مركا مركي عنقت اسيغه قادناي مهور ديس مسوا سو جيده وفهمي مركا أريجا كسر دي عنو تسمان ها مسكت على بالي وكسر كده ها مركا ها مسكت فور دي مركا ها كسر قايل مسكت يا فور كل يوم كسر قايل وفهمي مركا معناها وح مجاد كلية مسكلا وح كل أيا أدرية يا جادو كلية ما عني مسوا وحيالك لا كوكتاي تامبو يا مولداي تشيش تامبو وافهمي مركا و استعمال جات قشن قشن معناها حقو هبدا كاحن جات قشن قشن محاك ودا يا جات وقشن قشن محاك ودا يعني وحمو هو من دكتور فورمي مقول دا تأكسي وطلقات وطلقات ومقان جنيه كفت وعيد دعني وطلقات تورو بورو جات كا مقعي سال لاميا تورو بورو يا وفهمي مارك هاد عنوك تبلسات هاي حالة دي هاد با موحا قاري غرب كحوا غير مرق قالوا أسكلا ننتهي. وربنا الآن أم حسن تهاي عنوك هذا الله كو عاف ما ديو و والله لبا كو قبتها بس محاديه لهد ماذا حوينها عصب وهذا الدور تحس الشيخ محمود محاك عرس لهد جاتك إنه معناها إذن كجوجي ماما آدا وما حسنت هاي سا معناها أديك نولو ذاك تعود كاذي حقو ميل ودن واسي سعطا ملينا دباشا كوفرن أوكي هاي آدا وما حسنت مركا السلام عليكم و واسيد إذنك آمقشان واي ماما دا وأرنتاس أياكو دعدي مركا وحا نهل هاي أصحابته أو معناها مقيدين وجات عنايان بالود استعمالان ها اسكجو جيانو ستحدر له معناها وحان وأردتين وح أذيق معناها لمركا معناها كابدلا يو مسكح ذكا قادة يو وعروف تاذكو درا يو إلما أذيق أعطشي إنا عكس بحلا أمليس المسخول أو قادت والله و كان او والها انت ساس ميلاي ميدك والها انت ساس ميلاي يا مركا وحاو كدي لاي والال كيغا هدا امغلي سيد بالود هدا ليدا هاي جات كان اسك جوجيا بالود وح في عن ما اهن بل ما وح كلن ما نن عنو قادي عاكس دحل امليس مسخول او قادتي وح كلن معناها واكاس ورتوان وحيال بدن ويكاس ورتوان الان و مرقانك يا كابتي دروبدي يا كابتي وح الله الوحى سميني ست مكال اويد مركا اسحابتا فيديو يرى اذن الوداقة يسا اولتي مركس جوكتين وحي تحي ها اذن وعناتو نبديني نولوكو لنت امان الله و سيشار قرأي فيديو وين.